السلام عليكم. الزلف اللوان، رانا امام مستشفى في مدينه اللغوان. فوالا رانا معنا شبيبه سكان لغوات، ورانا اون لا شونس دافوار ان ميدسان سبيسياليست يخدم هنايا ويحكي لنا يعني المشكل هنا في المستشفى هنايا في لغوات. اسكو المشكل هنا في المستشفى في رواد سي وحده ولا كاع الجزائر كومبلي راهي كاع الجزائر كيف كيف السيستيم دو سونتي الجزائري سي لو ميم كو سو سوا او نور او سود ou la même chose. À la différence du nord, c'est que le nord il y a un peu plus de personnel médical et paramédical par rapport au sud parce qu'il y a plus de formation. Et les gens veulent s'installer au nord, à côté de leur يعني في الشمال في التل يكونوا هما ما يكونوش ولا كيفاش؟ كيفاش؟ لي فورم في النور هنا لي فورم با ولا كيفاش؟ هنا لي كور باراميديكال تاعهم مازال فورم با. سيتادير بارون كيس كي مونك واش خاص هنايا في المستشفى في الرواد؟ راك خدام هنايا ما شاء الله ميدسان سبيسياليست. واش خاص هنايا؟ Est-ce qu'un problème médical? Est-ce que c'est un problème logistique, matériel, problème d'infirmier, d'aide-soignant, de chirurgien? واش خاص؟ Le chirurgien non. كاين شيروجيان هنايا؟ كاين chirurgien. بارون شحال كاين ميدسان او ار ال هنايا شيروجيان شحال كاين؟ Au réel on est à 3, 4 الله يبارك. دونك كاين لي سبيسياليتي ما شاء الله هنايا. تري بيان. واش خاصكم هنايا؟ Le problème c'est plus des infirmiers formés, TSS. ما كاينش لي تي اس اس هنا، ما كاينش لي انفيرميي Il ne فورمي forme pas, il هنايا. n'y a pas, c'est national, c'est un problème national, on a un problème de formation en TSS. علاش منه؟ Pourquoi ils ne forment pas les Parce que infirmiers? l'État a arrêté de former pendant une durée dans les années 90. Oui. Après, il y a le cumul. Donc il y a beaucoup de départs en retraite anticipée, avec Oui. la retraite anticipée. Donc on a un problème d'infirmiers après. دونك ما كاينش بزاف الفيرميين هنايا في المستشفى في الروات وفي المستوى الوطني. في المستشفى الوطني سورتو تاع التخدير لي تكنيسيان اون انستيزي. دونك لي زانستيزيست قلال. سي ان بوان قلال بزاف. سي ناسيونال هنا ثاني كيف كيف. هنا عندنا بروبليم كبير تاع التخدير. Donc c'est un problème de formation des infirmiers. De formation des infirmiers, parce que l'école paramédicale de Leroy, mais elle ne forme pas de infirmiers, elle ne forme que des ATS pour l'instant. Pour être précis, ça veut dire quoi ATS? ATS, c'est des aides-soignants. Aides-soignants. C'est des aides techniciens de santé, quelque chose comme ça. Donc هنايا ils forment des aides-soignants mais ils ne forment pas des infirmiers. Voilà. Ou c'est quoi le sigle تاع les infirmiers? TS? TSS. TSS. Ça veut dire quoi TSS? Technicien supérieur de santé. Supérieur de santé, voilà, c'est comme ça. Très bien. Donc هذه اللي خاص بزاف هنايا les infirmiers ما كاينش. وكي ديروا باردون كي ديروا لوبيراسيون باردون ديروا عمليه كي ديروا؟ On a quelques-uns. On a des femmes avec des ATS, parce qu'on n'a pas beaucoup de TSS. يعني انتوما تكونوا les ATS, les aides-soignants. Des médecins, on leur apprend à faire des... Et des fois, on opère entre médecins, comme même aide qu'on a médecin. Bien d'accord. Bien d'accord. Et est-ce qu'il y a du matériel ici? Est-ce qu'il y a des scanners? Est-ce qu'il y a du matériel de radio? Des IRM? Quel IRM هنايا؟ كاين IRM كاين في لاكازورال. وي في بارتي دو سيستم دو سونتي لاكازورال. الله يبارك. عندهم من IRM وكاين سكانر فوقي. ويمشي معرفه برك. يمشي. نورمال. يمشي. ميم لو سكانر يمشي. وكاين لو بريفي à côté. وانت بعد عندك بزاف هنا راك خدام في الرواد؟ عندي 3 ans. 3 ans الله يبارك. وتقعد هنا ان شاء الله 20 ans 25 ans 30 ans. 20 ans 35 ans. علاش لا؟ Pourquoi علاش؟ Premièrement, je suis pas de la région. يلا هو البروبليم راك جزائري لا؟ Je suis sûr, je suis جزائري. نحاول نفهم. شحال راك باغي تقعد هنا ان شاء الله؟ Je sais pas, pour l'instant مازال راني قاعد هنا, mais jusqu'à quand ما عرفناش. Est-ce que c'est un problème سخانة تاع الجنوب؟ Est-ce que c'est un problème de charia? Est-ce que c'est un problème de l'ambiance? Dans la famille? Oui, l'ambiance, la famille, ça me manque, bien sûr. Parce que je suis seul là. Avec ma petite famille. الله يبارك. Mais je suis seul quand même. Et c'est quoi le vrai problème à Wadi? Le vrai problème, c'est la famille Oui. ou même le salaire. Le Bon, salaire. Le salaire, c'est national. Je ne sais pas qu'ici, mais c'est national. Les salaires de la fonction publique sont très bas. Et on va prendre un Par rapport exemple. des médecins. نضربوا مثال. médecin spécialiste كيما نتايا او ار ال شحال يخلصوه في التل وشحال يخلصوه هنا في الجنوب؟ Au nord, je pense qu'il touche à peu près dans les 70 000. Donc c'est 70 20 000 et 80 000 à peu près. Parce que ça dépend des grades et de l'ancienneté. Donc يخلصوه بين 7 ملايين و 8 ملايين في الشمال. C'est le salaire de base. On Oui. il faut compter les primes et tout ça. Avec, il faut pas les compter. وهنا شحال يخلصوه هنايا؟ هنا tu de la prime du sud entre les 90 000 et 100 000. دونك بين 9 ملايين و 10 ملايين هنايا. وشحال باك بلس شحال؟ 13, 12. باك بلس 13 باك عندك 7 ans médecine تسمعوا générale. باك بلس 13 و 5 ans de spécialité. لو كان باغ يعطيك 20 مليون هنا تقعد هنا ولا لا؟
جيسي دو كومبان نحاول نفهم باسكو نص من الطباء الجزائريين يهربوا للخارج نحاول نفهم. لا يا با كو لو سالير يا ميم لو كليما دو ترافاي لومبيونس في الخدمه لي كونديسيون دو ترافاي اي ميم لي كونديسيون دو في بور لي زونفون لي مي زونفون بور ليكول بور تو سا. المدرسه هنايا مستوى هابط ولا كيفاش؟ المدرسه انا ما عارف لو سون بتي مي زونفون جو كوني با مي جو سي با يكبروا ما شاء الله ان شاء الله. دونك اسكو سي ان بروبليم دو سالير وي او نو؟ واحد يقول لي انا سي تو الموند ان بروبليم سالير يفو با سلوغي. لا هضر لي على الطباء باسكو كي تشوف باللي نص من الطباء لا هضر لي على الطباء اليوم نهضروا على الطباء. لا مواتي دي ميدسان الجيريان يروحوا للخارج. اسكو سي ان بروبليم دو كونديسيون دو ترافاي؟ اسكو سي ان بروبليم تاع شهريه؟ كونديسيون دو ترافاي كو شهريه باسكو كاينين دي جون كي سون بري ا سو ساكريفي ميم سي بور ان سالير كي ني با اوسي valorisant pour un médecin spécialiste, mais c'est plus pour les conditions de travail, conditions de vie en général. كونديسيون دو في. هضرنا على كنت في الجلفه وشد باللي كان الطباء يجوا بالكوبا. شحال يخلصوا لهم هذوك شحال؟ Je sais pas. Selon les rumeurs, ils roulent dans les 3 000 4 000 euros, je pense à peu près. 4 000 euros يعني 80 مليون. يعني واحد طبيب من كوبا يخلصوا 80 مليون وطبيب جزائري بالعلم الجزائري كيما معك يخلصوا 9 ملايين. وعلاش؟ لماذا؟ C'est une réalité. Je sais pas. Il faut demander. Alors, هما خير منكم ولا كيفاش؟ Non. Sur plan compétence, ça n'a rien à voir. عندكم كفاءات كيما هما. كفاءات كيما هما بالك بليس. الحمد لله. باسكو هما. وي. الاندستريال يجيبوا لي زيكسبات 400 مليون 400 مليون. لي الجيريان اكثر رانا بعد الباب لا رانا شوف رانا هنا شوف روح رشيد ظل هذا معليش بفني فيكم سا سي هذاك التليفون ما يحماش صح مالي هنايا معليش. Et donc, problème de conditions de travail, pour certains, donc problème de charia, problème de la famille, c'est un peu de ça. Maintenant, j'ai une question. نظافة. معليش نصور هنايا؟ معليش نصور؟ شوف. فوالا. رانا الدخلة تاع السبيطار، اوكي؟ رانا الدخلة تاع السبيطار. شوفوا بعينيكم هذه الدخلة تاع السبيطار. هي كذا هذه نورمال هذه ولا كذا؟ سؤال السلام عليكم. يا هذه كذا رانا في الدخله تاع السبيطار. واحد دقيقه برك نحوس نفهم برك كيف الدخله تاع السبيطار كيما هاك. رشيد يلا شوف كوبي الفيديو يلا نروحوا للسبيطار جديد. نحوس نفهم عليك. يلا للسبيطار جديد تشوف بعينك والناس تشوف. انت رانا دايرينك شغل انت دايرين لك ميساج. خلي شغل رانا دايرين لك ميساج باش الناس تشوف. عندنا سبيطار شوفني شوف. والله نجي ان شاء الله. رشيد شوفني عندنا سبيطار ياك عندنا سبيطار ناس ياك صح مسكر مانيش عارف عليها مسكر والله ماني عارف ليسونسيال ربي وكيلهم وحده ناس راهي تموت صور راهي تموت وكيلكم ربي الناس راهي تموت حنا الله غالب ما لقيناش عليها وين بصح الله غالب وكيلكم ربي ودوك تشوفوا السبيطار الجديد اش معاه وتشوف يلا رشيد يلا الواحد والله نقربوا في المرشد الله يحفظك دكتور ميرسي بوكو جي ان شاء الله جي فالي كونتوني فوالا نحوس نفهم